Wie is je idool? Wie is onze idool? Dat is een hele lastige. Wij hebben niet echt een idool. Ik in ieder geval. Maar ik heb wel mensen voor wie ik echt diep respect heb, die heel veel hebben kunnen bereiken. Als jullie hebben gezien, heb ik een aantal films met Touzani. Dat is echt een gast naar wie ik echt opkijk. Maar ook bijvoorbeeld mensen die wat minder bekend zijn. Dus bijvoorbeeld de bestuursleden van Stichting Elke Tabal, de Cardiff Rijn Foundation. Ja, daar heb ik ook gewoon diep respect voor. Dat zijn ook wel eigenlijk mijn idolen. Die helpen mij ook overal mee. Dus ja, het zijn meerdere mensen. Dus een beetje lastig vraag. Hier kom ik zo nog even op terug. Eeuw, het Ibrahim, woi woi. Eeuw, echte mannen, woi woi. Positiviteit, woi woi. Activiteit, woi woi. Negativiteit, woi woi. Geen tijd voor, woi woi. In wegen door, woi woi. Brian Vlogs. Jawel, we zijn weer. Jawel, mensen. Hier zijn we weer. Mensen, sowieso wil ik jullie bedanken dat jullie op deze kanaal zijn gekomen. En dat jullie hebben geklikt op ons. Super tof. Super... Wat ga je doen? Ga zitten, je zot. Sowieso, vorige week, we hebben geen video opgezet. Eerlijk gezegd was de video mislukt. Gewoon eerlijk, ik ben gewoon straight met jullie. En toen dacht ik of een slechte video of geen video. Toen heb ik eigenlijk voor gekozen om geen video. Deze week ga... Wat gaat er gebeuren eigenlijk? Wie gaan we zien? Khadija. Nee, wie? Kom je eruit, jongen? Streets vast. Gooi het eruit, jongen. Gooi het eruit. Maakt niet uit. Papa. Papa? Heb je hem gemist? Ja. Klein beetje of heel veel? Oh, sorry. Klein beetje of heel veel? Heel veel. Heel veel of heel veel? Nee, maar als die mensen ons niet. Of heel veel? Heel veel. Heel veel. Mensen, we gaan in ieder geval naar onze vader toe. Bilal. Als Bilal lief is, dan... Mag je? Slapen. Ja, vriend. Dan mag hij blijven slapen. Dus mensen, blijf vooral kijken. We gaan een toffe weekend meemaken. En we gaan naar zijn vader toe. Want hij heeft hem echt lang niet gezien. En ik ben benieuwd naar de reactie van Bilal. Wij zijn echte mannen. En wij geven iedereen alleen maar licht. En wij zeggen altijd... Seizoen 7 tijd. Positiviteit. Mensen, vergeet niet vooral te abonneren, te delen, te liken. Aarde. Ciao, tot zo. Oké, spannend of niet? Waar gaan we naartoe? Naar? Papa. Papa, oké. Papa! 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 Zie je? سلام عليكم السلام كيف حالك؟ كيف حالك؟ الحمد لله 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 كيف حالك؟ Dit is naar mijn vader, Marzouk Lakhal, zoon van Issa Lakhal. Waarschijnlijk is mijn vader geboren op 7 juli 1957 in het kleine dorpje in Marokko, El Ayoun. Mijn vader kan niet lezen en niet schrijven. Op ongeveer 10-jarige leeftijd besloot hij eigenlijk niet naar school te gaan om voor het gezin te zorgen. Dit heeft te maken omdat ze natuurlijk niet zo welvarend waren. En mijn vader wilde dat al zijn broers gewoon naar school zouden gaan en een goede studie zou volgen. Hij heeft ze daarmee enorm geholpen, waardoor hij succesvolle broers heeft die het hoog hebben geschopt. Mijn vader die trouwde met mijn moeder in 1984. En precies op mijn verjaardag, 27 juni 1985, kwam mijn vader naar Nederland. Ik dacht, ik ga even wat dingen aan mijn vader vragen. Gewoon wat standaard dingen waarvan ik af en toe van de kijkers hoor wat ze graag zouden willen weten. Dus ik dacht, ik gebruik dit moment nu ik met mijn vader zit, wat hij er eigenlijk allemaal van vindt. Dus ik doe het gewoon in het Arabisch en hieronder krijg ik het ondertiteling. Dus ik hoop dat ik het perfect ondertitel, maar ga er maar niet van uit. Want mijn Arabisch is
ايه دايره العربيه ديالي ما عرفتش نهضر شويه ولا سلك راسك ها سلك راسك واش 50% 60% 80 20 الدارجه هذيك 50% الدارجه 40% 50% المهم كتفهمني مليح كنفهمك 100% وكيف فوت الفاكانس مزيان الحمد لله لا الحمد لله مزيان اوكي كتحس انك كتشوف خوتك هذيك فرحه خاصه نتاع الخوت نتاع الاحباب والناس اللي الناس اللي كنت كتعرفهم من بكري كنا ملي كتشوفهم كتشوف ديك الحياه اللي دازت يعني ايه شحال كان عندك من عام ملي جيت هنا لندن كانت عندي 27 سنه يعني كنت صغير عليا كما نهضروا ايوا انت ذكرها 33 انا جيت مولا 27 سنه صوما كاع ما عارفش بلي انا عندي 33 انت فتحت راسك ومني جيت هنا يا لولاندا يعني واش كان الهدف ديالك؟ الهدف ديالي نخدم وكنت نفكر يعني الولد الصغير فيكم يدير 18 عام انا نرجع للمغرب ولكن من بعد غيرت الراي ديالي ملي الولد الصغير يدير 18 عام انت تولي للمغرب وحنا نقعدوا هنايا وكتمشي أيوة هذا هو اللي كان الفكر ديالي يعني انتم غادي تكنا تكونوا مزيانين وغادي تكونوا قريتوا ولا تكونوا قدم بريسانكم انا ديك الساعه نرجع للمغرب يعني هكا كانت كاتبه لي في الاول ولكن في الاخير لا ما كانش داك الفكره ما كانش هو هذاك وفاش من ناحيه زعما ماشي هو هذا ناحيه يعني انا الان عندي 33 سنه هنا في هولندا يعني ولاو عندي الاصدقاء هنا اكثر من المغرب ولاو وعندي الاحفاد ديالي ولاد ولادي يعني نمشي لهيها يعني شهر شهر ونص خصني نرجع لهولندا يعني ملي درك ملي وليت تمشي للمغرب كتقنط ملي نطول كنقنط ملي جيت هنايا واش من خدمه كانت عندك؟ كنت نخدم في فلاحه وكنت نخدم بزاف يعني واش من الساعه كنت تفيق؟ كنت نفيق مثلا 5 نتاع الصباح ايوا كي كان داير البرنامج ديالك ديال النهار البرنامج ديالي يعني كان في الاول كنمشي نخدم عند الفلاح واش من الساعه كنت تكمل مع عند الخمسه يعني 11 ساعه 11 ساعه من تما غادي نفوت للمستشفى الثاني كنخدم في النظافه وبعد من المرات كنمشي نقرا ديك محاربه الاميه يعني تقريبا الساعه 10 عاد كندخل للدار زمان صفر اخبار منك شوفو فارك دينك دينك مانا زلات لك فان 5 اير سوختنس توت مات 10 اير سافنس كاي ات فور ستل دات شي ديس ايرست اس بلونك ويك ان سلاغ غات توت يوتش 5 ان دانا وات اس انتريور فورزورغ ديس اخ غون سكو ماكن ان سي كاس باي يوتش ان دانا نوغ د نيدلاندس تاو بروبيره تو ليرن او من بعد يعني منين يعني شحال من عام فوت بهذيك المرحله هذيك فوت هذيك المرحله يمكن نقول لك 6 سنين سمعها هكا ولكن كانت عندنا الخدمه قاسحه يعني الخدمه نتاع الفلاح صعيبه ماشي بحال الخدمه اللي احنا كنديروها احنا لا لا زيرو كمبيوتر عاوتاني هذيك هما اللي كيحسوا بهذاك التعب تاع هذيك الزيرو الكمبيوتر احنا ما نحسوش بها ويمكن هي تكون صعيبه على هذيك الخدمه ياك يمكن بقاش الواحد اللي يخدم على الفلاح كيعرف واحد الخدمه وصافي هي مثلا هز هذه حط هذه هز هذه حط بصح هذا اللي في الكمبيوتر داك الشيء العقل كيخدم وهو كيخدم يعني هما اللي حاسين بالتعب تاعها هي دوك بلال عنده 18 عام بلال عنده 18 عام وانت عندك 23 عام عفوا غرايز خويا كان عندك 4 الاولاد الله يصلحهم امين يصلح ولاد المسلمين ان شاء الله امين وين دوك في هذه المرحله ديال الحياه ديالك راك فرحان الحمد لله يعني ما حد انتم مجموعين وكنتجمعوا في على طابله واحده هذاك هو النشاط الكبير هي هي الفرحه الكبيره بحال مثلا في العيد وفي العيد في رمضان في كل وقت ملي نكونوا مجموعين فرحه كتحس بالله يعني ملي قعدت معنا هنا في هولندا يعني قلتها مليحه يعني ما ندمتش عليها يعني. ملي كندير هذا الموقع مع بلال هكا في يوتيوب واش في النظر ديالك انت؟ انا عاجبني يعني بلال يعني لو كان ماشي انت بلال ما غاديش يوصل هذا الشيء اللي راه كيوصل وثاني بلال عاوتاني هو اللي كيوصلك كدير واحد المجهود باش توصله وتوصل طلب ربي يوفق امين امين Bilal is mijn jongste broertje van 18 jaar. Toen mijn moeder zwanger was, weet ik nog dat we te horen kregen dat er iets was met het kind. Wat precies, dat wisten wij eigenlijk nog niet. Althans, dat werd mij nooit verteld. Toen Bilal geboren was, toen kreeg ik te horen dat hij het syndroom van Down had.
Ik wist eigenlijk niet hoe ik me dat mijn ouders moest uitleggen. 1, omdat ik de taal gewoon niet goed machtig was. En 2, is ja, hoe vertel je aan je ouders dat je een broertje hebt die gehandicapt is? Dat je de rest van je leven voor hem zou moeten zorgen. Dat is iets wat niet gemakkelijk was, vooral niet in die tijd. Toen Bilal geboren was, moest hij iedere keer naar het ziekenhuis. Hij werd iedere keer opgenomen en na een aantal dagen, dan werd hij weer ontslagen. Naarmate Bilal ouder werd, ging het eigenlijk steeds beter. Het werd een vrolijke jongen die een beetje van kattenkwaad hield. Iedere ochtend, samen met mijn vader, gingen ze gezamenlijk ontbijten. Ik weet nog precies het geluid van de taxi die Bilal kwam ophalen om vervolgens naar school te gaan. Mijn vader zette hem dan in de taxi en ze gingen heel vrolijk naar elkaar zwaaien. Als er activiteiten waren op school of in de wijk, dan was mijn vader degene die hem bracht. Ze reden samen naar de activiteit en mijn vader zat rustig op een stoel te kijken hoe Bilal aan het genieten was. Ze hadden een enorm sterke band samen. الناس كيقولوا زعما ملي بلال اللي كبر معنا هنايا يعني فتالي دينا الخميفه يعني كيقولوا دي علاش يعني وصلتوا لهنا علاش ما بقاش معكم هنا ساكن ودابا هذه القضيه ما كيعرفها غير اللي عنده شي دري بحال بلال هو اللي كيعرف يعرف التعب نتاع بلال كيفاش داير وبلال لما مشى سكن بوحدو لقى راحتو كثر ما لقاها معنا حنا وحنا ما غاديش نقدروا نوفروا له داك الشيء على حسابه هو هنا مثلا تخدم الشغل نتاع الدار انا نخدم يعني ما خصو تعطي له واحد الوقت اكثر من المجهود ديالك ولكن ما قدرناش حنا نعطيو له هذاك يعني باش نعاونوه اكثر ولكن ملي مشى هو لهذا المحل نتاعو لقى راحته وحنا لقينا راحتنا ولكن بلال كان عنده الحريه وحنا عندنا الحريه الوقت اللي نبغيو نمشيو نشوفوه والوقت اللي نبغيو نجيبوه يشوفنا ونهار الاول ملي كنت جيت لكم بهذيك الفكره يعني ما غاديش نقدو لبلال زعما نديوه للخميفه كي كان في هذيك الساعه كان النظر ديالك النظر ديالي انا يعني انا عرفته بلي غادي يكون مرتاح تما يعني تقبلت انا من الاول ولكن مو صعيب عليها الحال يتكلم بواحد الصعوبة باش تقبلت ايه ودرك ملي كتكون اختراب بوحدك هنايا بحال زعما ما يقدرش يبات هنايا كي كتحس هكسا ما حد هو راه مرتاح وكنشوفو تما مرتاح راني مرتاح ايه وكي كتشوف انت الصورة من هنايا لواحد 20 عام صعيب باش غادي نحكم الان يعني هو في واحد الناحية ما حدك نتايا والمراه ديالك وواقفين مع بلال وكديروا معاه واحد المجهود اللي ما نقدروش نديرو حنايا راه الدعوه ماشيه مزيانه الحمد لله الحمد لله يعني دروك بعد يعني ملي كتشوف دروك تقول الحمد لله يعني راك مرتاح مرتاح الحمد لله الحمد لله وبلال كنشوف فيه مرتاح حتى هو ايه كتشوف نتايا الفرق ما ملي كتكون الكاميرا شاعله ولا كتكون طافيه كاين الفرق شاعله وطافيه كاين واحد الفرق هي شاعله ماشي هي طافيه طافيه راك عندك الحريه وتقول اللي بغيت وظهر ولكن الا شاعله كتبغي تضبط الامور ديالك شويه هي واش كتبغي تقول الناس هادو اللي كيشوفوا في هذا الموقع هذا اللي عنده شي ولد بحال بلال هكا ما يشوفش خصو يشوف له فين كاينه المصلحه ديالو هو قبل ما يشوف المصلحه ديالو يشوف المصلحه نتاع ولده الاول إذا كانت المصلحة باش غادي يبقى معاه وغادي يقوم بالواجب يعني كما ينبغي راه معاه ولكن إذا شاف ما غاديش يقدر يتحمل المسؤولية ديالو وغادي يحرمو فين غادي تكون عنده يتكنا فين غادي يكونوا يقوموا به يعني مزيان ويتهلاو فيه مزيان ما يحرموش أيه. هذا هو اللي كان أيه. وطلب ربي يوفق ودعي معنا وطلب ربي يوفقكم آمين والله يحفظكم الله يحفظ الجميع ولاد المسلمين كاملين امين وحنا ملي كنشوفوا ولاد المسلمين يعني في واحد البلاصه مزيانه كنفرحوا ومني كنشوفهم في شي بلاصه ماشي مزيانه كنتالم ونطلب ربي يهدينا على بعضنا امين In het begin van de video zou ik terugkomen op de vraag wie mijn idool is. Het is duidelijk wie dat is. Het is een man die op 7 juli 1957 geboren is in Marokko, in het kleine dorpje El Aaiún. De man die op 27-jarige leeftijd naar Nederland is gekomen om ons een beter leven te geven.
De man die altijd voor ons klaarstaat en altijd het beste voor ons wil. Het is namelijk mijn vader.